کپرو کان 12 کلومیٹر اوبھر طرف ڳوٺ راڑ میں رہندڑ پورهيت حبيب الله ڪنور جو 15 ورن جو پٽ 9 ڪلاس جو شاگرد ظفر اقبال گزرل 1.5 سال کان ڪينسر جهڙي موذي مرض ۾ مبتلا آهي. غربت سبب بيهارو مدگاه بستري تي پيل آهي. سندس پورهيت پيءُ موجب هو کير کپائي 300-400 روپيا ڏهاڙي کمائي ٿو. سندس بچڙو موذي مرض ۾ مبتلا آهي، جنهن جو علاج، ٽيسٽون، توڙي دوائون تمام گھڻيون مهانگيون آهن، جيڪي هو نٿو وٺي سگهي. هن وس وارن چونڊي نمائندن صحت کاتي جي اعليٰ عملدارن کي اپيل ڪئي ته سندس پٽ جو علاج ڪرائي سندس حياتي بچائي وڃي. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي ويب سائيٹ awami.pk.